بچل، سٺو ان ۾ اٿي ته ٻڌاء کڻي ته ڪونج کي ڪٿي قيد ڪري رکيو اٿي؟ سلطان، مون توهان کي پهرين به چيو آهي ۽ وري به چوان ٿو، ڪونج مون وٽ ناهي. توهان جو شڪ مون متان غلط آهي. بچل، تون ٿو چوين ته ڪونج مون وٽ ناهي ته باقي ڪٿي آهي ڪونج؟ مون کي پورو شڪ آهي ته ڪونج تو وٽ ئي آهي. سلطان، مون کي لڳي ٿو ته تون هاڻي چريو ٿي ويو آهين. مون توکي چيو به آهي ته ڪونج مون وٽ ناهي، پوء مون مٿان غلط شڪ تون ڇو ٿو ڪرين؟ قسم سان ڪونج مون وٽ ناهي. بچل، مان تنهنجي قسمن تي يقين نٿو ڪيان، ڇو ته تون وڏو ڪمينو انسان آهين، تون ڪوڙيون قسمون کڻندو آهين. ها سائين، مان آهيان ڪوڙو ۽ تون قمر سچار جو پٽ آهين. بچل، مان ٿو چوان اهڙا ڪڌا لفظ نه ڳالهاء، ڪٿي ائين نه ٿئي ته تنهنجي زبان ڳاڪڙي مان ڪڍي ڪتن کي نه ڏئي ڇڏيانء. سلطان، بچل جي زبان ڪڍيندين تون؟ تنهنجي ڪيان ٿو عزت، تون وڃين ٿو وڌندو. شايد اها توکي خبر ناهي ته بچل ڪيترو ڪمينو آهي. بچل، اها ته مون کي خبر آهي ته تون ڪيترو ڪمينو آهين. شايد توکي اها خبر ناهي ته هي سلطان ڪيترو غيرتمند انسان آهي. ڇو ته اسان سنڌي ٻني ۽ ونيء تي سر قربان ڪري ڇڏيندا آهيون. سر ڏيڻ به ڄاڻون ۽ وٺڻ به ڄاڻون. سلطان، جڏهن مون تي ثابت ٿئي ته ڪونج مون وٽ آهي ته مون کي ماري وڃجانء، منهنجو خون توکي معاف هوندو. بچل، صرف هڪ دفعو مان پڪ ڪري وٺان ته ڪونج تو وٽ آهي. جيڪڏهن ڪونج تو وٽ نڪتي ته پوء توکي مان اتي ئي ماريندس، اتي. تون چوڻ مون وٽ آهي ئي ڪونه، مون کي ڇا ماريندين؟ وڃ بابا، تون پنهنجو ڪم ڪار ڪر وڃي، جڏهن ڪونج مون تي ثابت ٿئي نه، مون کي ماري وڃجانء. ها. تون ڇا ٿو سمجهين ته توکي مان زنده ڇڏي ڏيندس؟ هرگز نه، نه.